رفته خار اومده بهار چی میشه در آغوش باد من رفتم از یاد سکوت این قلب شکستم شده خار اومده بهار چی میشه در آغوش باد من رفتم از یاد سکوت این قلب شکستم شده خار اومده بهار چی میشه در آغوش باد من رفتم از یاد سکوت این قلب شکستم شده خار اومده بهار چی میشه در آغوش باد من رفتم अस्सलाम वालेकुम दोस्तों, मैं इस वक्त पासरगाद में हूँ और ये द किंग ऑफ द वर्ल्ड साइरस द ग्रेट की कब्र है और ये शिराज से 120 किलोमीटर पहले है। हम यहाँ रुके हुए हैं और बहुत ही प्यारी जगह है और नौरोज़ के फेस्टिवल की वजह से यहाँ बहुत ज़्यादा रश है। और जो हमारा लास्ट टूर हुआ उसमें यहाँ बहुत कम लोग गिनती के लोग थे, अब यहाँ बहुत ज़्यादा रश है और दूसरे शहरों से भी लोग यहाँ आए हुए। आप भी एंजॉय कीजिए हमारे सफ़र को।
گربه و موشه و گندم گل گندم ای خدا، دختر مال مردم ای خدا. گربه رو کی میخوره؟ گربه رو سگ میخوره، سگه و گربه و موشه و گندم گل گندم ای خدا، دختر مال مردم ای خدا. سگه رو کی میخوره؟ سگه رو گرگ میخوره، گرگه و سگه و گربه و موشه و گندم گل گندم ای خدا. بادو یا مبارک بادو ایشالله مبارک.